قلات۔ عقیل دی اولاد دے خیمے ٻاہروں قلات، عباس دی بھیݨ دا خیمہ قلات، عباس دا خیمہ تے ستویں قلات۔ جݙاں وسدی آئی ست پرداں چ محفوظ آئی۔ ہاں، اڄڑ تاں ڳئے، انشاءاللہ انہاں دا ذکر ہی شریفاں دے ہتھ ہوئے اور سخت پڑھ کے بندہ قرآن دی لوگ کوشش کرنے۔ روایتاں ہن، میں پڑھیاں ہوئیاں، مگر ادب ضروری ہے۔ شریف ہن تے اڄڑدے۔ باب را دل مومنو، دعا منگی کرو، شالا شریف اڄڑن نہیں، اڄڑ ونڄن تے شریفاں دے کسے کمیناں دے ہتھ وچ نہ۔ چھ قلاتاں دے ٻاہروں گھندے۔ کیوں؟ بھیݨ کول ودا کریندے۔ بھیݨ اوکھا تھیندا ݙیکھے۔ اتھاں ݙیکھے بھائی، ستویں قلات دے اندروں کھڑا ہے۔ ستویں قلات دا اکبر دے قاتلاں کول پردہ کیتا۔ بھیݨ اوکھی نہ تھیوے، اکبر دے قاتل خوش نہ تھیوے۔ کوئی سمجھ آندی وے؟ رسی ٻدھی ہے، پچھوں ول ڳئے، اپݨے ہتھاں نال زین چائی اکبر دے بابے، اپݨے ہتھاں نال لغام چائے، لغام چڑھائے، زین رکھی، تنگ چھکا، کوچ نپ کے وزن کیتا، ہکلاں، ٻڈݨا، زخمیاں، کوئی نہیں سہارا ݙیوݨ والا۔ زین جھک تاں نہ ویسی، جݙاں یقین ہوئے زین نہیں جھکدی، رسی کھول کے گردن نال لپیٹی، لغام کوچ اچ پائس، اڳاں ݙٹھس، پچھاں ݙٹھس، سڄے ݙٹھس، کھٻے ݙٹھس، زمین دو ݙٹھس، آخر پیا آسمان دو ݙیکھ کے آہدے ہݨ راضی ہیں؟ او جنہاں کوں سمجھ آوے تے دنیا دی میں منت ہی نہیں کریندا۔ جھوٹے بندے دی میکوں ساری زندگی ضرورت ہی نہیں رہی۔ ایماندار تے جیڑھے عزادار ہو، جیڑھے سمجھیندے ہو، انہاں نال میری ڳل ہے۔ چارے پاسے کیوں ݙیہدے تہاݙا تے میݙا مرشد؟ اڳے جݙاں گھوڑے تے چڑھیا عباس، 25 شاگرد گھن کے، کوئی لغام وچ ہتھ، کوئی کوچ وچ ہتھ، کوئی رکاب تے ہتھ، کوئی زانو دراز کریندا ہا، کوئی مونڈھے سٹ کے آہدا میݙے مونڈھے تے لت رکھ کے چڑھ۔ چارے پاسے ݙٹھس، کوئی ہے غربت دے ٹائم؟ کوئی نظر نس آیا۔ کھٻا پیر رکاب وچ پئے، سڄا ہتھ کوچ وچ، کھٻا گھوڑے دیاں جاداں۔ اڳے جݙاں تہاݙا میݙا مرشد چڑھے ہا، پڑھدا بسم اللہ الرحمن الرحیم، نصر من اللہ فتح قریب۔ اڄ نصر من اللہ نس پڑھیا، پڑھیس انا للہ۔ جمپ چائس، زین تے نہیں اپڑا۔ ݙوجھی کوشش کیتی، نہیں پہنچ۔ تریجھی کوشش کیتی، نہیں۔ میدان دا منہ کر کے آہدے کن ڳیو میݙا علماں والا، کن ڳیو میݙا اکبر جوان، میݙا اوکھا ویلا ہے۔ یلا دے کن ڳیا، میکوں گھوڑے تے چڑھاوݨ والا کوئی نہیں۔ آہدے کن ڳیا، میݙے پیارے سڄݨا۔ بھلا ہݨ نصیب والے روندے ٻیٹھے ہن، جنہاں کوں سمجھ آندی پئی ہے، توڑ تک میکوں نظردے پئے ہو۔ جیڑھے اڄاں سوچیندے ٻیٹھے ہو، تہاݙے کول میں پچھدا، جنہاں دے ناں عقل ماریے، سݨیے یا نہیں؟ سݨیے۔ لاشاں تڑپین، کربلا دی زمین ہل ڳئی، بھیݨ سمجھے میݙے بھرا دا اوکھا ویلا ہے۔ اٻاہلی ٹردی آئی ہے، چھیویں قلات گزری ہے۔ ستویں دے اندروں آئی ہے، ݙٹھس رکاب وچ پیر پائی کھڑا ہے۔ کوچ چا تے زور لیندے، زین تے نہیں چڑھ سڳدا۔ عباس اکبر دے ناویں اڳلا مریندے۔ البیت۔ رکاب تے زور ݙے کے آہدی چڑھ سڳدے تاں بھیݨ چڑھاوݨ آئی۔ عباس اکبر دے ناویں کیوں سݙیندے، میݙے نیڑے ٻیٹھی ہائیں۔ حسین بھیݨ دی آواز سنڄاتی۔ آسمان ݙو ݙیکھ کے آہدے میݙا اللہ تیݙے عشق دا دعویدار ہاں۔ میں جان آندا پیاں، جیویں ازماوݨی ازمائیں۔ ایہو امتحان آسان کر، میں زین تے نہ چڑھ سڳوں، میݙی بھیݨ آ ڳئی ہے۔ اے مر ویسی، اے مر ڳئی تاں ہر شے مر ویسی۔ مجلس پوری ہو ڳئی، اے مر ڳئی، اے مر ڳئی۔ نہ شریعت بچدی ہے تے نہ توحید بچدی ہے۔ پترا دی آواز ہے جبرائیل، جی خالق، میݙے عاشق دا اوکھا ویلھا ہے، زین تے نہیں چڑھ سڳدا۔ غریب دی بھیݨ آئی کھڑی ہے، بھیݨ کوں پتہ ہی نہ لڳے حسین زین وچ ہوئے۔ جبرائیل پرواز کیتے کافوری پراں تے چا کے استاد دے ٻچڑے کوں زین وچ ٻلہائے۔ حسین زین وچ آئے، بھیݨ کوچ آلا ہتھ چائے، رکاب آلا چا کے گھوڑے دے ڳل وچ ٻانہہ پائی۔ متھا چم کے آہدی ہے، یاد آسی جݙاں آیا ہیں، میݙی ماں چادر چوں کھوایا ہئی۔ اوں ویلے کوں یاد رکھیں، چڑھ نہیں سڳدا۔ چڑھایا میں، لہاوݨ دی پارت ہوئی۔ حسین دیاں اکھاں نہیں، ساوݨ دے بدل اُتھین۔ فرات ݙیکھ کے آہدی روواں تاں میں روواں، توں کیوں روندا ہیں؟ بھیݨ دا سر چم کے آہدا ہے، تئیں چڑھایا میکوں گھوڑے تے، زینب تیکوں اٹھ تے کون چڑھیسی؟ بی بی آہدی ہے، جیویں اے گزری اے،